جی السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ دا ساݙا ولاگ، اڄ دا ساݙا پروگرام، اساں اپݨے پیارے بھائی شعیب خان کھوسہ، عبدالغفار خان بغلانی کولوں پہنچوں چوٹی بالا، او جیڑھے پہاڑ ہن انہاں دے دامن وچ۔ انہیں دعوت کیتی ہے دیسی مرغے دی۔ اتھے پہنچ ڳئے، انہاں دے کمال محبتاں ہن۔ سب توں پہلے میں تہاکوں اینجھی چیز ݙکھینداں جیڑھا کہ تساں پہلے کݙے نہ ݙٹھا ہوسی۔ سب توں پہلے اے ٻیر ݙیہدے پئے وے، 400 سال پراݨا ٻیر جیڑھا کہ شعیب خان اوندی چھاں تے ٻاہندے۔ 400 سال پراݨا اے ٻیر وے، او تہاکوں ݙکھیندے ہیں۔ جنات ہی نہیں۔ اچھا، ایندے وچ کیا کیا جنات ہن کیا؟ ایندے وچ جنات ٻہوں ہن۔ اور سب توں برکت بھائی، ہݨ تاں اساں لوگ نسے منیندے، کجھ عرصہ پہلے اے جتنا وی اہل علاقہ تقریباً 1.25 لکھ دی آبادی ہے، کہیں کوں بخار تھی ویا، کہیں دے پیٹ درد تھی ویا، کہیں رن کوں ویم نہ تھی ویا، پیڑاں ہوون ہا، ایندی لکڑی کٹ کے بڑکا کے نے اوکوں پلیندے ہن، بندہ فٹ۔ بندہ فٹ۔ اے ڈاکٹر ہی ہے۔ اے ٻیر ہی ہے۔ ڈاکٹر ہی ہے۔ آ یار، ایݙو ݙکھا۔ اور بھلا اے کتنا اے ٻیر وی ہے، اے ݙیکھو۔ اے ݙیکھو، انہاں اے سوراخ، اے غفار بغلان کوں پلا چھوڑو، ایݙو نکتا ہوسی۔ اوئے، ہکا ٻیر ہے برکت بھائی۔ ساری، اے ݙکھا یار، شعیب ݙکھا ساری۔ اے دوستو، اے 14 قسم دا ٻیر ہن، 14 قسم دا۔ اے ݙکھا۔ اے مونڈھے سارے۔ اے ہکا ہی وے۔ اے پئے وے۔ دوستو، اے ٻیر وے ہکا۔ اے میں سمجھ چک مارے تیری۔ چار صدیاں پراݨی، یعنی 400 سال پراݨی ٻیر وے شعیب خان کھوسے دے گھر دے نال۔ اے سامݨے۔ ہک قدیمی ٻیر ہیکوں آہدن، اے کئی زمانے خطرناک ہی ہوندی ہے، میں کون چمڑ ڳئی تھا۔ کیا ہے؟ اے اللہ لوک ہن دا، اپݨے اپݨے رنگ وچ ودن۔ رنگ روپ وچ۔ کوئی مکوڑے دی شکل وچ۔ اے ہݨ مکوڑے دی شکل وچ ودن۔ کوئی قبیلے دی شکل وچ۔ بالکل۔ کوئی شعیب دی شکل وچ ودن۔ اچھا دوستو، ٹاپک آئی ایندی اپݨا ریسیپی۔ دعوت دا جیڑھا پروگرام آ دیسی مرغی دی، ایندے توں جو لکھدے پہلے جیڑھا ہک منی تلا ہے شعیب خان کھوسے دا، او توں سوئمنگ پول ہے۔ سوئمنگ پول، ہاں۔ اے تاں شعیب سویر نال نہاندے ہن، نہاوݨ ہوندے، نہاوݨ ہوندے۔ نہاوݨ ہن۔ اے دا اللہ لوک ہن۔ اے دوستو، اپݨا غفار بھائی، اے ہے شعیب کھوسے دا سوئمنگ پول۔ سوئمنگ پول ہے تے پیوݨ والا ہے۔ برکت بھائی، ہاں۔ جیڑھے شہر دے وچ ٻہہ کے منی واٹر پیندے نا، ہاں۔ انہیں کوں پاݨی دا کیا پتہ ہے؟ کیا پتہ ہے؟ اے اتھاں لوگ مال وی ہی تالاب ہے پیندن، انسان وی، جانور وی۔ اے ہک تالاب ہک تالاب وچ۔ ݙکھا یار، او وی سال دے بعد بارش تھیسی تاں۔ اے تاں بھریسی۔ تاں بھریسی۔ اے ہک ہک قطرے پاݨی دی وݙی ساری قیمت۔ قیمت ہے۔ انہیں کہہ تاں پتہ وݙے وݙے لوک شہر وچ ٻیٹھے ہن۔ ہاں۔ اے ݙکھا یار، اے ݙکھا یار۔ او۔ 3 مہینے، اے دس 4 مہینے تلا پاݨی رہندے۔ 4 مہینے۔ 3 مہینے۔ 3 توں 4 مہینے ہی پاݨی، تلا دے پاݨی رہندے اور انسان، جانور ہی تلا دے جو پاݨی پیندن۔ لیکن ایندا کوئی مسئلہ حل کیتا ونڄے۔ اور گورنمنٹ کولوں اپیل اے وی ہے کہ اتھاں پاݨی دا کوئی ترتیب اچھا، برکت بھائی، اتھاں سارے مسئلے ہن پئے۔ اور اے چک مغلو 2، ایکوں اساں آہدے سے۔ چک مغلو۔ ہاں، چک مغلو۔ ایں چک مغلو 2 دے وچ نہ تہاکوں ڈسپنسری ملسی، نہ تہاکوں مڈل سکول ملسی، نہ تہاکوں پرائمری سکول ملسی، نہ ملسن تے صرف محرومیاں ملسن۔ محرومیاں ملسن۔ محرومیاں ملسن۔ اتھاں سکول، اتھاں ٻیا اذان دی کون نہیں سُݨ سڳدے۔ یا تے کم سے کم جیلے ٹائم تو ووٹ بٹورݨ the time ہوندا، تے سیاستدان اوں ٹائم ہوں ویلے سارے ٻال وݙیاں گاݙیاں ݙیکھ کے نہیں کھلدے ہن تے روندے ہن، بھئی اے بھلا ہی کیݙو آ۔ میں سردار اس کو لعنت نے مرو جیوو، ایہو کھݙے دے پاݨی پیوو۔ سردار، انا للہ و انا الیہ راجعون۔ اساں مرغے کو۔ اے ݙیہدے پئے وے دیسی مرغی۔ ایندی کڑاہی بݨیندے پئے ہن۔ غفار خان۔ غفار خان دیسی مرغی دی کڑاہی بݨیندے پئے ہن۔ اچھا، دیسی مرغی دی جݙاں وی میں سالن بݨائے، توں ذائقہ ݙس۔ اڄ ذائقہ بہترین، بہترین، زبردست۔ دیسی مرغی جیڑھی بݨ ویندی ہے ہوٹل دی کچھ۔ میں تاں وݙے وݙے ہوٹل ہی چھوڑ ݙیو۔ بس اڄ جیڑھی تھیسی انشاءاللہ۔ بھائی دیسی انڈے سب توں پہلے، او وی گرمیاں مولے پہ کھویندے۔ امجد بھائی سݨاؤ، گرمیاں کھاوݨ دا فائدہ ہے انڈے دا؟ دوستو، اے انڈا اور چائے پی کے اوندے بعد ماشاءاللہ غفار بھائی، اے جیڑھا نا سالن تیار کریندے پئن، سالن تیار جیلے تھی ویسی، ول تہاکوں ویڈیو ݙکھیسوں۔ کیویں غفار بھائی؟ ہاں۔ انڈا چائے پی کے، انڈا کھا کے، چائے پی کے۔ کھادی ٻیٹھا، چاہ میں اپݨی۔ ہاں۔ غفار خان دیسی مرغی دا سالن تیار کریندا پئے۔ غفار خان کیا کیا پاتے وے؟ ابھی ڈالا ہے ہم نے پیاز اور ڈالٹا۔ ابھی تم نے ڈالا ہے کیا؟ پیاز اور ڈالٹا گھی۔ پیاز اور ڈالٹا گھی کیا ہے؟ وہ ڈالٹا، گھی۔ ڈالٹا، گھیو، گھیو۔ گھیو سٹے وے، ہیں؟ اچھا، ایندے بعد ٹماٹر سٹے دو۔ اس کے بعد ٹماٹر ڈالے گا۔ اچھا، اس کے بعد؟ اس کے بعد نمک، مرچ۔ اچھا۔ مسالے تو ہم نے ڈالنے نہیں ہیں۔ بالکل۔ سبز مرچ ڈالے گا، لال مرچ ڈالے گا۔ پھر اس کے بعد وہ جو جنگلی پہاڑی مرغا ہے نا دیسی۔ جنگلی؟ ہاں، جنگلی، وہ ڈالے گا۔ اچھا، اچھا۔ یار، اے دکھا، سالن نکال یار۔ اے سالن، سالن۔ تڑکا لگا۔ اے تڑکا، حالے تڑکا ہے۔ گھیو دا تڑکا لائی پئے۔ اب اس کی اونچائی اتنی ہے نا، یہ ٹاور بنی ہوئی ہے، نیچے آگ اس کو لگ نہیں رہی۔ ٹاور چھوٹا کرو اے۔ بڑی محنت نال غفار بھائی سالن تیار کیتے، دیسی مرغی، الحمدللہ دیسی مرغی تیار تھی۔ کڈھ یار، ݙو ترے ٻوٹے کڈھ نکال دوستاں۔ اوئے ہوئے۔ بہترین۔ خوشبو۔ اچا کر، اچا کر، خوشبو، ذائقہ، لذیذ ذائقہ، مزیدار، زبردست۔ نال کرا، نال کرا۔ اتھے کرا۔ اے۔ ٻوٹیاں دکھا دے، دکھا دے۔ ہاں۔ دکھا دے دوستوں۔ لو you تھی ڳیا۔ جیڑھا دوست آوݨ چاہندے چوٹی بالا عبدالغفار خان سالن او بݨیندے ٹیسٹی، مزیدار، لذیذ۔ یار کتنے محنت نال بݨائے وے۔ تیرے سامݨے ہی گرمی تے بھا ٻالݨ، پکاوݨ۔ بڑی محنت، بڑی محنت لڳی ہے۔ رن دی قدر دا ہوں ویلے پتہ لڳدا جیلے بندہ آپ کسے کم کرے۔ ہاں، بڑی محنت اور مشقت نال سالن تیار کیتے دیسی مرغی دا غفار بھائی۔ Very good, you very great, you very great. شکریہ، thank you, thank you. گھاہ صحیح تھئے، پر ہݨ پہلے بارشاں کائنا ہن۔ یہ ناظرین آئیے تے کھائیے نا۔ ناظرین، ایندی بݨا برکت۔ کھمبیاں۔ اے کیدی بھاجی ہے؟ ٻجھ۔ اور تے بھاجی۔ کیدا سالن ہے؟ ٻجھ۔ اے میکوں پتہ کائنی، ہے پہاڑیں دا کوئی۔ توں اے، چولستان دے وچ وی تھی نا۔ توں اے سمجھی پیا ہوسیں بھلی پھٹیاں چڑھیاں پئین۔ ہاں۔ نہ ابا، نہ، نہ، نہ۔ ابا، اے کھمبیاں ہن۔ کھمبیاں۔ جݙاں اے سالن کھاسیں تیکوں دیسی بھل ویسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ابا، اے ݙیکھے جیویں کپاہ چڑھی دا۔ جی اوئے، ماشاءاللہ۔ الحمدللہ، غفار بھائی جیڑھا سالن بݨائے نا، شعیب بھائی دعوت ݙتی ہے۔ بہترین دیسی مرغی پہاڑیں دے دامن دے وچ۔ یار، بھلا اے ݙیہدے پئے، اے کھمبی، کھمبی دا سالن شعیب بھائی بݨوائے زبردست۔ ایندے بعد جیڑھی بریانی ہے نا، با کمال ذائقے دار۔ کھاؤ یار۔ بسم اللہ۔ زبردست۔ بس۔